لله حمدا يوافي نعمه ويكافئ المزيد، والصلاة والسلام والرحمة والبركة على سيدنا ونبينا محمد وآله وصحبه أجمعين. يا ربي ما موفق بكي جبو تشتك تجي رازي تجي حستكي. كتاب صرفية ابن حاجب كردي شكرية بري 700 سال بريده. فما ویج مرا بکی نصیب مجه فایده‌لانmış بکی یا ربی. و خود رحمه خوشی لیکه و تمام مصنف وکاوی تعریف شکرنه ایرو الدنيا دام جوان منفعته. الحمد لله رب العالمين والصلاة على رسولنا وسيدنا محمد خاتم النبيين وعلى آله وأصحابه وصحبه أجمعين. يدبي سألني من لا يسعني مخالفته. شمن خاصية أواني كو جمرا إمكان نابه ناوسع. قال مخالفته وان بكم. قوة من مخالفته وان دا تنه نكار مخالفة. يعني دمكي استكوان جمرا وكي أمركي مجبور مجيبي. إذا سألني أن ألحق أفندم. أفندم. أبي كجرا قوتية شيك والنبي ويبشكينه. الأمير عماد الدين إسماعيل بن الملك الأفضل بن الملك المنصور بن الملك المظفر بن الشاهنشاه التقوي أو بيان. الحاصل كيما يعني واجر قلتنا ويجي نكار بيات نكد. بله بله. أن ألحق بمقدمتي في الإعراب مقدمة من الإعراب كافية ألحق بكم مقدمة في التصريف مقدمة التصريف دا على نحوها سربنزري مقدمة إعرابي ومقدمة في لبالي لبالي كافية يا سيدة. أزيفك عليكم جيرة تمام. جيرة جيرة بشينا والصعيفة ويجي حشته وحشت مال. تمام. ومقدمة كي خطي ده. يعني يازي شواتين نویساندن اصول يازي جوارا بيش. فأجبته من لا يسعني مخالفتهم جواب ودا متضرعا. من سائلا متضرعا. من امید که سوال که خود بقبول خود قبول که ان ينفع بهما منفعت بده بمقدمة صرفه وخطه كما نفع بأختهما تا منفعت ده بأختا صرفه وخطه كافية. فقط üzülerek viya bejim مختصرة كافية هي لب. بله. ولبي كيش بديه؟ ناي برام. لسر لبي امتحان الأسكياء يا سيدي. أو مديتيا. بله. ده امتحان الأسكياء ديه؟ بله بله. ولا كتاب کا ساغلام ما مر کار بخوینه نینه زور کتاب. اره. دوریه yani ابو طالب زورتر. نه زورتر آره. ها؟ aynen. بله. ایجاد بي والله الموفق ای خود توفیق بده خدای ای موفق بك شكرنا را تديت موفق ملا نعمان بله حشتي وحفت خدي خدي مصنفي موفق كر شكرنا را ماجي موفق بك جفهمي وخندنا را يا ربي آمين. خدای خود ينديات خوص. تعريف التصريف تعريف التصريف تصريف باللغة دا التغيير إجا أصول دا يعني الجوري قاعدة قرالة صرفيونة شيء. التصريف علم بأصول المكيب قاعدة وقرالي هي يعني تبي فلان تشي أوهاية أو قاعدة صاد جذبوي كلمتين إيكو دوي أتشي دابا يا دوي وزني دابا بوان هواي بعين دوي كدوي وزني دا دوي أتشي لا تقولان مشكلة. يعرف بها بوان أصولاته فهم كرني أحوال أبنية الكلمة حال أبنية بناء كلمة التي ليست بإعراب أو أبني أو أحوال كنا حال إعرابي بلكي أحوالي ويك دبا ماضي دبا مضارع دبا أمر دبا نهي دبا. İsm fail, ism mef'ul, sifet müşebbehe. Yani aynı aynı harfin aynı harfin aynı harfin sadece değişik dışı da di harekata da çêdibe bi wan harekata ya bi ziyada hinkî harfa mesela feale dibe failun dibe yef'alu dibe mudara dibe mef'ulun dibe isim mef'ul abuya way ef'alu dibe ef'alu tafdil ve yaxud dibe ef'ale dibe mezidu fiye bihavay bi harfek. وأبنية الاسم الأصول ثلاثية ورباعية وخماسية. بناء اسمي بناء أصلي يعني كجذية درباس بك دبا زيادة. حتى أذي فان بناء يعني كا أفان حرطة فان حرفاجي أصلي اسمينا كوكا اسمينا جريا زيادة ببا دبا كل سر اسمي زيادة بيا حرفتي زيادة بيا يا زيادة بيا. ثلاثية سي حرفين بناء اسمي زيد رباعية چهار حرفين وخماسية پنج حرفين بناء اسمي أصلي سي چهار پنج. وأبنية الفعل بناء فعلي ثلاثية ورباعية. Sadece binay asli sê çar. Fakat lisesiya zêde kirine sê dijî zêde kirine lê kirine rubai xumasi sülasi. Li rubaiyê jî di do zêde kirine sülasiyê rubaiyê rubaiyê mezîd û fiyê bi harfekî zêde kirine dehrece kirine tedehrece. Ava El mizanu sarfiyu وزن صرفي أذى ويعبر عنها بميزان الصرفي التعبير جبرفة بالفاي عندين فاء الفعل والعين عن الفعل واللام لام الفعل. فعل ضرب نصر حرف أول فاء الفعل تعبير أوي أد ديا عن الفعل أسيا لام الفعل. إجا أو ضمير عن هاي سنزح وشما ولا واجب الميزان مايا ميزان صرفي أما. جبو جبو كو ميزان ويجب وزن كينينة. ميزان جبو قالكن عندي باعتبارك جبوش قال كاراتيه قلتني عندي اعتبار ضمير جبل. ضمير خبر دن ام يعني مقصد مرات حروف الميزان قالوا عجبا شو تريد نعم. يعني اوزان وان اوزان. اوزان ها تمام. شتم قوي نقول ميزان كدبي يعني مقصد تك وزنين اوزان قرن. عندي لو ما الضمير ما النصر جبل. مصدر جنس جنس بله. بله. وما زاد ايكو زيدبر السر سي فاو عين اللامي. تعبير بلام ثانية بلام ثانية وثالثة بلام ثالثة بيش. لام ثاني لام ثالثة. كي اي وزنويش بيرا انا ايورن يعني مثلا لام تديا لام سستيا ايور. ويعبر عن الزائد بلفظه. ايكو زائد به تعبيري بلامنا يقولون تعبيراوي بلفظي بي تيقولون لفظي بي اگر جو اصول مثلا بلکه جسد فای نبود اما اگر جو اصول عینی به تعبیرایی به عینه تیگوتنی بلا لامه به بلامه تیگوتنی حروف بیشم نه ای بیگوت الا المبدل من تاء الافتعالی الا ایک بدلش پیش تا باب افتعاله ده مثلا فا افتعال چه yani daleye, zaleye, ondan sonra S'ye, o vana hena u çiku dibin bedeli ta iftial fe bi ta'i tabiray bi t'ye ne bi ayniye mesela iftiale iftiale İca ve bedela iftiali mesela اصطلح çe harf be tabira bu harfeni ne bi t. Ve illel mukerrere lil ilhaqi ew li geyrihi. Ê ku tê tekrarkirinê çi ji bo îlhaqê rabe û çi ji bo xeyrî îlhaqê. Illel mubeddel û ji mubedelê ji illel mukerrere li îlhaqi ew li geyrihi ya ji bo xeyrî îlhaqê rabe ev ya îca fe innehu ew mukerrerê îlhaq û xeyrî îlhaqê bîma teqeddemehu bi herfa pêşiya xwe. Yani çimkî mukerrerê kîja be mesela ferrehe fe'ele ê ew tecdîda rê murekkeb terkîba kî ye mukerrerê kî ye mukerrerê rê ye. Ê rê tabîra yê bi çi ye bi eynê ye te eynê tecdîd dikî. Fe'ele dibêjî. Bel. Ew li xeyrî ya ji bo xeyrî îlhaqê. Fe innehu bima teqeddem ve in kana min hurufî ziyadetî wele ji hurufê ziyade be jî dîsa hurufê ziyade ku hurufê seeltumûnîaye be jî dîsa eger ku ji bo îlhaqê be ya ji bo xeyrî îlhaqê be bi ma teqeddeme tabîr dibe. İlla illa ku ma teqeddeme tabîr nebe bi sebtin tiştê ku sabit be bi delîl. Tiştê ku delîl hebe di heqê wî de ew ya bi ma teqeddeme nîne bi lafzê wî tê tabîr dayîn. İca heqîqeten ê bîne hêj serî de here serî ê bêje ku vayê tabîra wan bi fa û eyn û lamê û lama didiya û lama siya û ev ê ku zêde bin ji bûna îlhaqê û xeyrî îlhaqê re ew jî ê ku bi tayê bin tabîra yî bi tayê ji bedelê tayê bin. Mibdelê tayê. Ê ku ji bo îlhaqê û xeyrî îlhaqê be bi ma teqeddemê û ku ê ku ne bi ma teqeddeme be îcarê bi sabit bûbe ku îcarê bi lafzî bê tabîr dayînê em wan mîsalê wan jî bêjin. Ve min semme ji bo viya kanet hîltîtun ya du têne têya ewil lamil fi'le. Ê herfa dinêka îsme zêde biye li serî em ê tabîrayê bi çi bidin? Tabîrayê bi mukerrerê nadin em ê tabîrayê bi lamil fi'lê bidin. Em ê fi'lîlen la fi'lîlen. Yani ew ma zade li ser eyn û lamê bi lamîn saniyetî. Va bû fe'lîlen bû lama saniye la fe'lîten. Yani ku tu lama ewil bikî têya ewil bikî lam û têya dê bi tê olarak tu bîn du sanat. Ve suhnûnun hiltît yani dibê nebatekî ye veya boyaxekî ye. Nebatî derdikeve. Suhnûn û usnûn ew jî suhnûn fi'lûl. Ew jî tabîra wî bi çi ye? Bi lamê ye, bi lama saniye ye. Yani wexta ku ne lama saniye bûna ku lafzê bûna te li nûna ewil têk re çi tê tikiya lam a di diya tê bi lafzê bû te gota fi'lûna ne fi'lûna ye fi'lûle tê bû. Çimkî ziyada wî ji bo çi ye? Ziyada wî mazade zêde biye li ser sulasiyê em ê zêde biye em ê tabîra wî bi lamê bidin. Lidhalike û ve li'ademihi. İca فإنه بما تقدم وإن كان إلا بثبت ومن ثم كان حلتت فعليلنا وسحنون فعلولنا واشترى بجم لذلك ولعدمه. جبو يا جبو كجبو إلحاقنا ولعدمه وجبونا عدمات شيء يعني. سيدات به ولعدمه آه. كودر باس أو كلمة ولعدم وجود فعليت يعني وكيد به معنى الكلمة شمكي عدم لوجوده لذلك نورا جبوك ما قو ما تقدم وما زاد آه. لذلك ولعدمه ولعدم هذا الوزن يعني. مجموع عدم أذ وزنا فعلول فعلون فعليتا تني فعليتا. الصف يمكن من زمان اگر حاشيتش كي نابجي ما لا شاقرتش كده. الكلمة سيدا أجواء هي. Lê dixebitim tam ez natme yanî ez gere ba meriv ew kadin jî hebe. Şerka din jî hebe. Hebe ku meriv derxa. Yê ku ba te hene telwa nemêzand. Valla biraz sêde bixwîn ez em ê ez ê ana bibînim inşallah. Ve sehnûnûn me got suhnûn bi dema sînê me got. Ya suhnûn sehnûn bi fethê be wekî mesela sehnûn hemdûn. În sehel fethu eger fethe sehîh be fe fe'lûnûn e. Yanî ku çi dibe wezna cema muzekera wê gavê tabîra wê bi nûnê ye yanî bi ewkê bi lafzê wê ye bi lafzê zadê ye ne bi lamil felekî saniyê ye. Eger fe'lûn sehîh be ama fe'lûn ku hebe jî herhalde îsme yanî sîxa olarak kullanmış nabe. Ew ya în sihe fe fe'lûlun e la fe'lûlun. Wekî çi ke hemdûnîn. Hemdûn çawa fe'lûnin e? Îje eger ku sehnûn jî eger fethe tê de sehîh be ew jî fe'lûnun e. Yanî ku cem'a sîxa cem'a muzekere fe'lûnun ku nûn ji eslê kelîmê be nîn. Wehwe ev fe'lûn ku bi waw nûnê be muxtesun bil ilmî bil elemî xasê bi zewîl îlma ve û bi elemê re. Zatî Yani di muştaqê de nayê dibêje. Xasê elemê. Muştaqê de nayê. Waw nûna bi yaw nûna were. Ew tedî me yu'ebberu anha. Di ewkê de di muştaqê de elemiyet û elemiyet û alimiyet na teskîret û alimiyet û di di ewkê de di camidê de elemiyet, alimiyet, teskîret. Zola, dengê min tê? Ve yu'ebberu anha ey anil usûlî. Ey anil ebniyetil usûlî. Sewan kanet fil ismî ew fil fi'lî. Wala hema huruf usul xweştir bû, xweştir bî rahat dirû. Yu'ebberu anha ji herfê aslî. Bel. Anha ey anil Xama usûlî. ne bû lidalike ve li ademihi bû. Seyda ve yu'ebberu anha ey anil usûlî. Kanet ismen ew fi'len. Ew tamam. Na min got ew lidalike ve li ademihi te mêzan kan na min got qey. Edeqekî ew ama. Ew Ez vay lê dinêrim ka wê were heta ku. Ew Seyid Seyid çi ye? Seyid tişkî nabêje? Na. Wala ez vay lê hê diçim. Ez zaydi bi lafzihi. من تاء الإفعال فإنه بالتاء وإن المكرر للحاق أو ل ونبت بيجي قوله ولعدمه أي لعدم فعلون وكيكو فقير وجي قوتي وسام قوله لذلك أي لوجوب التعبير عن المكرر بما تقدمه وإن كان من حروف زيادته وقوله لعدمه أي لعدم فعلون يعني أب وزن تنا وكيكو Tamam bak ay meclisi sabaratın yani. Hoş. بلي Tamam. Tamam. Bale. Kerem. Kerem kesede kerem. بلي Rakam sen bulu kama khunda. Not. 90 ya notu yekal. Notu yeka. ملا ملا شادي عبد السلام بيزي وين ما عبد السلام E baş ya bira were. نقول ما أو شيء رسالة شاندية مساج E were inşallah. Tamam. لا ملا عبد السلام belki خنده به في كتاب نزانم ممكن. مش استفادة بك وهو مختص بالعالم لندور فعلول ما هو عبارة جناح ناس هنا من لعدمه ديا من وين حاشية وكي كنت أقول سيدا عين يوصل بيجا ولعدم أي لعدم فعلون في كلامهم نالو بيشيجي وساعات بس زي على ما عمل ثبت في كلامهم جيد دي دم جيد لنا نيتو لنا مثال فيحمل على ما ثبت في كلامهم وهو فعلول كخط ك هاد زاني مش كو فهم كربو ما شاكر بس مش كو فهم كريا مقويا بو قول ابن الحاجب بعدم فعل ليس محل اجماع ها ها گویا دبیا ولعدمه يعني وكي دبي فعلون تند بها آه. اجوید عباره مفهم كيكو لعدمه يعني عدم لعدمه لعدم. Fe'lûnê. Fe'lûnê. Fe'lûnê tenê ye. Feqet esbete ibn Nazim ve geyruhu. وسحنون اجت ب وسحنون ان صح الفتح. ففعلون. فعلونين. او بو فعلون. و لا فعلون. و فعلون. اجا بشي هو مختص عالمي. او جينا تماما. لا او جينا نصير ظاهري خويا. شو كنت عالمي ده نكو خاصة بلكي تبي لندور فعلول وهو الصعفوق دمكي غير عالمي ده جي هي اللي نادرة. قالت شو كنت أخوارد بيجي سيدا ولو قال الوزن في العلم أكثر منه في غيره لكان أسد وأصوبا. وخرنوب ضعيف. وهو صعفوق وخرنوب ضعيف. صعفوق ناوي أوكيه. سيد أو لغات هما شو أخوارد اسم عجمي تكلمت به العرب دويجه. وخرنوب ناوي جياكي الحال. هرنوب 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 هي ترجع بين هرنوب. يعني زحف فايدة ليه سيدا زحف مفيدة ناس خرنوب. خرنوب. فايدة وش رأيه؟ سيدا أول جالي الطبيبة يعني زحف فايدة هي شنارة مشهورة يعني الطبيبة. أو أنا جي سعفوق. سيدا تشتي فايدة ليه تقرانا؟ سعفوق فعلول. خرنوب فعلول. وسمنانون سمنانو فعلانو يمشي. يعني جبوكو تسنية سمنان. ويا اسمه سمنان موضع في ديار تميمة. دام لفظ التسنية. لفظ التسنية تكرار اللامينين تعبيري بلفظي. مزيد تعبير بلفظي. وخزعالو خزعال يعني سقطي براية. أبي سرنا فعلان هاتيا. فعلان. من غير خزعال فعلا. خزعال فعلال. أبي نادر. وبطنان بطنان فعلان فعلان. وقرطاس فعلال ضعيف. مع أنه فعلان نقيض زهران. من نقيض زهرانية. يعني بطنان طبي بطنان نقيض چیه؟ نقيض زهران. بطنان ای ایچ زهران ای درve. بله. إذا قرطاس ضعيف. Ya van سمعينك van kalba hene yatının. Eva önemli nina. Tarbas ben. ثم إن كان قلب في الموزون. أجا قلب موزون ذهب قلبت الزينة زينة بقلب مثله وكي موزون كقولك في آدر آدر أعفل تدبيجي. Tamam yani. Peki أعفل demek ki aynı fecihu degiş gibi. بله بله. Demek ki adurun adur أدور أصلي أدور بله. Adur evdür herhalde. Yani أد أد أدور سيدا أد أدور. Beni. أد Gere adur. ef'ül gere ef'ül biya ya e'fülat ya. Beni fe ve ayne ciye var degiş gibi ya. يعني أدور أصلي أدور أصلي أدور يجي أدور بله. أدور أدور. بله بله أدور. أت أعف أت أعفل. أعفل مو أعفل. أد أردا أد أردا شو حرف جي خدا كش كريا أف أعفل دا جي حرف جي. بله قلب ما كانش هنا. في دشة دوس عيني عين شد دوس صفي. خوش خوش. أمر يا بس. وين زانت خودم بس. بنايلو رجع ولا بنايلو بس. أنا أنا صحيح معتلي سيدة. ويعرف القلب المكاني إيكو جيدا بأصله ملي. ويعرف القلب بأصله بأصل خطين أصله. يعني كناء يناء مع ناء يناء مع النئي أصله نئينا مصدر نئيون بلي. demek ki mayyi o hemze. Diye vam hebdu degiş kiriye maqal bayi kiriye belifi biye nae. Nea nae. Belê. Nea nae. Belê. Yani di vir de ez ona Webî nae da di nae da Nae eslê wê neye ye. Em ji ku zanin eslê wê neeye ye? Çunku mazdarê wê neyun e. Ne mazdarê wê neyun tê yê wa ketiye dawiyê hemze di ortê de ye. Îca ku di naê de tu nirî wa hemze li dawiyê ye. Deme te qelba yê kiriye aniye dûsa hemzê hemzê aniye dewsa yê te yê qelb kiriye bi elîfê biye nae. Tu bi çi nas dikî bi neyunê nas dikî. Ve bi emsileti iştikakihi. Kel misalê iştikaqa wî jî kel cahî vel hadî vel qisiyî. Mesela cahî eslê wî çi ye? Seyda ez ez bêjim nikî Seyda ez ne Seyda hebê qene zûtir bêjim. Belê Seyda. Ve bi emsileti iştikakihi yani çaxê ku kelimekî me em bibînin mesela cahun heye Seyda. Û em ji kelimekî din ji eynî ji madda wê em dibînin wechun e. Em zanin ku cewehun meqlûbê ji wechunê ye. Çünkü wecih heye. Ce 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 cahun ce cahun cewehun ne var? Cewehun ne? Cahun cewehun. Cewehun ne? Kalba yani aynı em bin wechun nexwe cahun ji cewhunê hatiye. Meqlûbê mekan. Ev çawa waw ciyê xwe ciyê xwe ciyê أخي أب سماعية قلب مكان سماعية اللغة العربية هي موجودة. Tamam. Sadece sema kıyasi bê kirinê tune ya. بله حادثة ده مثلا حادي حاديون أصلي واحدون معلوم وحد يحدويا تيجانا برسم بتقول الحادي ماضي شتي جانا شنو ده برسم بك ماضي حادي چيه شو قلب مكان تده هنا بيريد بحدا يحدو چه هنا به جو حديه جو حدا Ya kê derbas diket تصريف وين كردي درباس ده؟ تصريف كردي Sadem ke şeyda de ew da تصريف كرمانجي Peki Kürdiye weznawiye ye no. He? Haşi halê da hene navî şe bituşi bituşi. بيتوشي ها يحدو دبيجه يحدو. يحدو من ذكر شجاع المحفل ما المسك ما المندل ما القرنفل. بله Ev ya belê. E hadi ew ji wehedeyê ne wisa? جو حدا نشكو غلطيت بحدا يحدويا نراسته حادي سيدا جو حدا يحدويا يعني وحدا يوحدو يعني ها بله هو القصي قصي يجي اوي يا سيدا قصي قصي هونيتي تجديد يا يعني قلب قلبك هنا سيدا سيدا ايش قوسيتي لو سيدا يعني ايش قوسيتي ها قصيون قصيون واو يدي ابدقشنا واو يدي قصيون قوسني هاتي ها لو واو رجع يدي اقواس ام بنيا قوس. جمع اقواس دي قوس دي واو يدي ابدقشنا قصيون قد مكان دي ده بله سبحان الله. بله. وبصحته يعني وبصحته تفهم كنه ويعرف القلب بأصله وبصحته صحته أصله صحيح صحيح ماينة حرفين ناس إذا صحيح صحيح ماينة مثلا شيء قلب أي سا مثلا قلب. أي سا أجركو نشقى بمكان بو أجرك مبوطة آسا نعم بله وبقلة استعماله بله أصل قلة استعماله كآرام أها وآدر بله و و وبأداء شيء وبأداء تركه وبأداء تركه إلى همزتين عند الخليص. شاخيكو أم ترك قلب مكان يمكن إدهم زوان باها بدن. نحو جاء. تيت مثلا سيدا جاء يجيء ناي برامكو قلب مكان تيتا نفسها. نعم. هل بكي مصدر جيئة جيئت نوا جيئون يعني جاء جاء يا مقلوب جاء يا أبجي غريب ومجي شغال دي جملة غريب هات يعني. حقيقة شيء غريب. أو إلى منع الصرف منع الصرف بغير علة على الأصل. قلت تشكي برسيس إذا؟ شو قلب كتيك يعني مثلا أو همزة ويجي غير كنا. جي غير كنا. أري أري جاء مثلا يجيء بن يجيء. ها. جيء. Ê ba digotin ca ceiun yani wekî bê ceiun yani ha. Fam kir fam kir. C E. Ceiun wele hasıl hemze C Y C E Y Y C E Y. Belê. Yê hemze te cî degiş kir bû yê qed kir belîfî bû ca. أو إلى من الصرف بغير علة على الأصح. أو مثلا أشياء مثلا أشياء شخوت إيه مثلا أشياء سيدة سيدة مثلا أشياء معناتها كنت بيجي الناس وزن أسماء هي مثلا. حلبكي كده غير المصرفة أشياء على وزن أسماء. إيه مثلا القرآن ده أسماء منصرفة لا وانت انت تسألوا عن أشياء تبدأ لكم نفس آية آية بيروز بيجي. غير تسألوا عن أشياء غير منصرفة شو ما أشياء غير التي غير انصرافية اجتنابيني. شو دليل علامات السبب الجنينة أم بين أصل أشياء شيئاء شيئاء على وزن فعلاء ملي. لفعاء. نا بوتشيبو لفعاء. إذا الشيء لفعاء سيدا لام الفري. لام الفري ده پیشیا فال فری. بله بله. تقلبا يعني جي لامي و جي دجي لامي دجي لامي أنا جي دوسا فاي. شيء تعيني أنا فاشي دفعاء. بله. أشياء شيء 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 هي سيدة همزة ما لهم يفعلها. بينا بينا سري. دبا أشياء. لف لف. لف لفعاء. شيء شيء أش شيء أشياء شيء شياء أشياء. نوسة أش أشياء أشياء. لام هات بشي أو بوجا بوشي بو لفعاء يعني يجيبوها أو عين. فهنا لفعاء وخلص سكاكيو. أشياء على وزن أفعال معلوم قبولنا قلت همزاوي لام الفعل قلت إيش وين خل مكان تيتنا وقال الفراء أفعاء قلت همزاوي زيدية حذف زيدية بلى وأصلها أفعال لام الفعل بلى لام الفعل تنه بلى وأصلها أفعلاء شفت بأفعلاء لام شو حذفه أشياء بسيد أصلي أشياء أشياء بأشياء بو دي سوا صيغة متهاجموعي يعني بغير مصرفة. وكذلك الحذف في قولك في الحذف حذف بيان أصلتك كقولك في قاضين فاعل تدبي. تشبكي قاضيون يا وكي وكي موزون يعني وكي ميزاني. ضمن ليش نقيل حذف كتب قاضين اتفقنا بنا يبتني ما يجي حذف كتب قاضين. يعني كنت يعني دمك إذا حذف في الموزون حذف في ميزانه أيضا يعني نعم. إلى أن يبين فيما إلى كدوانا أشخورة أو يعني كان. شو يعني؟ إلا أن يبين فيهما أم شو قصدي شو قصدي بدي شو. ما قلت ما قلت قلب وكذا حذف. إلى أن يبين فيما إلكو راجع بعجبة بزبرة يعني ترى أشغورة يعني دمك إن قلب ترى شيء ببه وإن حدث شيء ببه أو يقابل شيء أو يقابل أصل خدت تقول المشكلة يعني هل كد جي خدت تقول المشكلة كلام ريدي ميزن سيدا أو تبيجي صحيح بابا زيادة أنا شرحنا شرحنا زلام شرح برن. چهار پردی سر چکه چهار پردی ردیل سر چکریه ردیه ردی ردی پر او که پر او پر او نه امام سیوطی چهار پردی önemli. نوصا چهار پردی كردية. كذلك الحذف أي عطف على قول إن كان في الموزون قلب قلبت الزينة مثله يعني وإن كان في الموزون حذف حذف في الزينة مثله فيقال قاد على وزن فان بحذف اللام. إلا أن يبين فيهما أي يبين الأصل في المقلوب والمحذوف يعني إن أردت بيان الأصل في المقلوب والمحذوف لم تقلب مثلا قاضي قاضي نكتب قاضي ولم تحذف فيه. Yani seyda dibe eger ku qesda te beyana mesela we'ade ya'idu seyda. Ku tu ji êkê ji feqî xwe re tu bêjî we'ade ya'idu tê bêjî tê çi bêjî? Tê bêjî ji babê fe'ale yef'ilu ye. Tu nabêjî fe'ale ya'ilu. Ji bo te'lîmê ha seyda. İlla en yubeyyene fîhima yani ji bo te'lîmê bê tê wî çaxî Mesela tu bê we'ade ya'idu we'ade tê bê yew'id. Tê bêjî çu aslê yew'idu ye. Tê bêjî ji babê fe'ale yef'ilu ye. Tê bêjî ji babê fe'ale ya'idu yew'idu nine tê bê ya'idu tê bê yef'il. Tê bêjî yef'il ji bo ku tu beyan bikî ev el-fi'l çu hesfê ha. بيان عن الفعل. إلا أن يبين فيهما يعني إلا أن يكون المقصود بيان الأصل بيان المحذوف أو شيء تبين بلى. الأصل سيدان. بلى. كقولك في قاض فاعل بحذف اللام في الزينة كما عزفت في الموزون ويجعل إعرابها رفعا وجرا تقديرا أو إلا أن يبين فيهما الأصل فيقال حينئذ في القلب وزن آدل في الأصل أفعله. وفي الحذف وزن التعليمي في الأصل فاعل قاض أصل وذا فاعلنا قاضيون. يعني وقتی که جبونا تعلیمی وقتی کتگو که جبونا تعلیم تبیجی تو ناو فاعل ده فاعلون. طبعا. يعني او شاقي تدمين يعني. ده موزون دار حسبي ده وزنه ده تو ناوی حسبي جبونا ولا فهم کرنه جبونا تبينه. مگو هم تخوازن از این عباره که شورا بخوینم بگا. ابي بفرع على قليانه. ايه باشا. دقيقة. عبارة بامعية تخويني. سيدة دبيتش نا عبارة بوانينا اللي از بخوينم كا سادة مقايسة كي أمبكن. اعلم أن اللفظ المكون من الفاء والعين واللام فعل يسمى في اصطلاح أهل الصرف بالميزان، يعتبرونه معيارا تقابل عليه صيغة الموزون، ويسمى الحرف المقابل للفاء فاء الكلمة، والمقابل للعين عين الكلمة، والمقابل للام لام الكلمة. فيقال قمر على وزن فعل بفتحتين، وشمس على وزن فعل بفتح سكون، وحسن على وزن فعل بفتح بضم، وسمع على وزن فعل بضم فكسر. فإذا زادت الكلمة على ثلاثة أحرف ففيه تفصيل، فإن كانت زيادتها ناشئة عن أصل وضع الكلمة على أربعة أحرف زيد على أحرف فعل لام، وقيل جعفر على وزن فعلل، ودحرج على وزن فعلل. وسمي الحرف الأول فاء الكلمة، والحرف الثاني عين الكلمة، والحرف الثالث لام الكلمة، والحرف الرابع لام الكلمة الثانية، حرف الأولى لام الكلمة الأولى لام الكلمة الثانية. وإن كان زيادتها ناشئة عن أصل وضع الكلمة على خمسة أحرف زيد على أحرف فعل لامان، وقيل سفرجل على وزن فعلل، وسمي الحرف الخامس لام الكلمة الثالثة. وإن كانت زيادتها ناشئة عن تكرير حرف من حروف الكلمة الأصلية كرر ما يقابله في الميزان، وقيل فرح على وزن فعل، واحمر على وزن افعل، ومفرح على وزن مفعل. وكل حرف يزاد في الموزون يزاد هو بعينه في الميزان، فيقال أكرم على وزن أفعل، وقاتل على وزن فاعل، وانقطع على وزن انفعل، واستغفر على وزن استفعل، وكاتب على وزن فاعل، ومحرنجم على وزن مفعلل، واجتماع على وزن افتعال، واستغفار على وزن استفعال. والحرف المبدل من تاء الافتعال يعبر عنه في الميزان بالتاء لا بلفظه، فيقال اصطبر على وزن افتعل لا افتعل، وإذ ذكر على وزن افتعل لا افتعل. وإن حصل حذف في الموزون حذف ما يقابله في الميزان، وقيل قل على وزن فل، ويقي على وزن يعل، وقي على وزن عي، ومقول على وزن مفول، ومبيع على وزن مفيل. وإن حصل قلب في قلب مكان في الموزون قلب الميزان أيضا، وقيل ناء مقلوب نأي على وزن فلع، وأيس مقلوب يئس على وزن عفل، وحادي مقلوب واحد على وزن عالف. جزاك الله خيرا. إيه بقى عبارة نخش درس من واضح ترى. تبي شكل منوصة. أري. وجو عبارة وصابة شيء جابي خندني ناك. إذا مزع عبارة وصا راحت لا زاني شو ما أقول سيدا الزانم أجوب بيجم. أبيدين قالك تخبيش نبيش نحط تخواني حاضر كي. Ya ve xwarin hazir bûye carekî me serê xwe êşandiye. Mesela lo min muracaat kiriye beriya 30 salî teqrîben 25 sal ev berê me ev nivîsandbû. 30 sal berê me xwe êşand û muracaat kir û me ev îbarek Yusuf vî şeklî anî ba hebû din. Ya din çaxê ku ev hebê hewce em herin vêga mesela Seyda İbn Hacib bipirsin ka te çi gotiye. Ez wê dipirsim. Suala min ew bû. Min ji Mele Şakir jî ev got. Em dersê bigirin. Malmeke ji bo îbare zor bûnê baş e lê belê ilmen tiştekî ku min zêde bistîne ji vê îbarê min tune. Zehtir tune. Em îro dersê bes e ders bigirin. He? Ders îro bes e. Îro bes e. Erê. Herhalde.